هو، ڇا پهرين اصل ڳالهيون هيون، هاڻي ڏسو ته ڪهڙا ڪهڙا رنگ بدلي ٿي ويا آهن جا. اصل ورهيه جا ماڻهو هوندا ها ويچارا، امن هوندو هو، ايمان هوندو هو. کير گهرن ۾ هوندا ها. مائي بسم الله ڪري صبح جو ماٽي تي ويهندي هئي ته ماٽي مان آواز ڪهڙو کير جو هوندو هو، تون تون، سدائين تون، تون تون، سدائين تون. هينئر ڪهڙو ئي ڀاڳيو هوندو، سير کير ڄمائيندي، پاء وجهندو چانهه ۾ باقي ٽي پاء. صبح جو جي ماٽي تي مائي ويهندي ته آواز ڪهڙو هوندو ماٽي ۾، گهوڙا يائونسي، گهوڙا يائونسي، گهوڙا يائونسي. جا منڌي چٽ يا من چٽ. اڳي تلاوت هوندي سوين ڇهين بجي قرآن شريف جي تلاوت هوندي اڄ ڪن ڏئي ٻڌو ته ڪنهن ڪنهن جڳهه تي تلاوت سوين ڇهين ايندي آهي جن ته عرس چانڊيو لڳو پيو آهي. هي سين مسافر وڃي پيو ويچارو بک جي هن کي تنگ ڪيو بک هن کي جي تنگ ڪيو ته ٺين ڪو ڳوٺ ڏسان مسلمان جو ڪو ٽڪر به هور کايان. ته همراهه ڳوٺ جي ڀر ۾ جوڙو سڌو ڪيو، ٻٻر جي ڇانء هيٺ ماني ويٺي کاڌئي. هن چيو هاڻي خدا ڪري ڪو مسلمان هجي. ڏٺي ته ماني ويٺو کائي. هاڻي مسلمان جي خبر انهي ۾ پوندي. ادا السلام عليڪم. هن وعليڪم السلام ڪيو، ماني ۾ صلاح ئي ڪونه هئي. چيو جيڪو ماني کائي ويٺو صلاح نٿو هڻي، پوء گهران کڻي اهي ڪهڙي کارائيندو. انهي تان ڪا پٽي ڪريان. ماني تي ويهي هل روزي. ڪٿان ڇڪيو اٿئي ڪٿي جي نصيب ٿئي ڳئي. هو ويهرو ماني کائڻ. هو جي ويهرو ماني کائڻ، همراٽو جوڙي ته مر نه ٿا ماني هي ٿو کائي وڃ هل روزي ڪٿان ڇڪيو اٿئي ڪٿي جي نصيب ٿئي ڳئي. هن ڇا ڪيو جو ڪهاڙي ۾ هٿ وجهي ته هل موت. ڪٿان گهرايوسين ڪٿي ٿي مارائينس. همرا ماني مان هٿ ڪڍيو تايو. آخري بس تمام رش گهڻي، پوء ڪنڊيڪٽر، ڊريور ۽ ڪلينٽر سي ڌڻي چانهيون پيا پيئندا، پاسينگر هرو ڀرو پيا دانهون ڪندا، او سا ڊبل ڊبل ڌڻي چانهيون پيا پيئن، ٽيم ٿيندو، ڏوڪري هڪڙي ٻهراڙي جي ڌراڙي اچي ويچاري چڙهي مٿي. ائين ته ڪا سيٽ خالي ڪانه هجي. ڊرائيور جي سيٽ خالي پئي هئي. هيڏانهن ڏانهن گهتون هڻي اها هڙوٽي رکي ۽ ڊرائيور جي سيٽ تي چڙهي ويهي رهي. ڊرائيور جي سيٽ تي چڙهي وڃي ويهي رهي. ڊرائيور جي سيٽ تي چڙهي وڃي ويهي رهي. ٽائيم ٿيو اسٽارٽر سيٽ هئي. ڪنڊيڪٽر مٿي چڙهي ويو ڪلينر گيٽ تي. ڊرائيور ساڄ کان پهرين چي ته مائي سيٽ تي ويٺي آهي. مائي بابا اها سيٽ منهنجي آهي. ابا ڪو اسين ڀاڙو ڪونه ٿا ڏيون ڪو. بابا ڀاڙو ته ڏيو ٿا پر سيٽ ته منهنجي آهي نه. ها سيٽ تنهنجي آهي ڪو ڪپڙو رکيو ڪو نالو لکي ويو. ڀئي حالت ڏي نه. اسين زائفون اٿي بيهون مردن کي جايون ڏيون ڪو. بابا اها سيٽ منهنجي آهي توکي لهڻو پوندو. ضد ڪندين قطعي ڪانه وڃي جهڙو ٿئي ٿي وڃيس. تيسين اسٽارٽر آيو. استاد هي جواب هن اچا کي ڪير لاهي. ڀائي بابا اها سيٽ هن جي آهي ڏس وري ٻيو آيو آهي چڱو مڙس. پاڻ زائفان اٿي بيهان ڪو. بابا اتي ئي ويندو ته نه گاڏي هلائيندو ڪو پوئين سيٽ تان ويو گاڏي هلائي ها پوئين سيٽ تان گاڏي هلي مائي ٿي پڄي ڪپڙو ڪو ڏئي آيو رکال گودر تي هن کان پڇي پوء تمهارا نام کيا هي چي همارا نام ڪڏهرا تمهاري والد کا نام چي دبهرا ها اهي ميرن جا خيال 6 مائل پنڌ جا هڪ ٻئي کان پري ڪانتا به ڪپڙي جو ٽيم ٿيو ٺڪا جي گئي اتي. ڀئي اهو کڏهرا ڪڌر هي؟ چيو کڏهرو اهو آهي. او يار اس ڪي والد کا نام دٻاڙا ڪڌر هي؟ دٻاڙو اڏا آهي. ڀريو ڀيڙي ويو دٻاڙي ۾ جو ٺڪا ڪري. ڀئي اهو دٻاڙا اهي؟ چي ها دٻاڙو اهو آهي. تو اس ڪا بيٽي کا نام کڏهرا ڪڌر هي؟ چي کڏهرو اڏا آهي. ڀريو ڏس رکي کڏهري ڏي. هي اورتي پرتي بيٺو. مهانگائي جو دور، ٿوري يادگيري پئجي وئي، سو مون چيم ڄاڻي ڪو ڪلام ٺاهيان. آهيون مڙس مولائي، نه ڪو پئسو نه ڪي پائي، آهيون مڙس مولائي، نه ڪي پئسو نه ڪي پائي، ڇڏيو مهانگائي ماري وياسون گهر تڙ کائي. آهيون مڙس مولائي، نه ڪو پئسو نه ڪي پائي، آهيون مڙس مولائي، نه ڪي پئسو نه ڪي پائي، ڇڏيو مهانگائي ماري گهر جا ڪايا وياسون کائي، آهيون مڙس مولائي. ڪڻڪ اهڙي ٿي آهي، هٿ سان پٽي آهي. ڪڻڪ اهڙي ٿي جو مون هٿ سان پٽي آهي. نه ڪو ملي ٿريشر، نه ڪو آهي ٿريشر، اسان ڍڳن تي پيا ڪاهيون، آهيون مڙس مولائي. نه ڪو پئسو نه ڪي پائي، نه ڪي پئسو نه ڪي پائي، ڇڏيو مهانگائي ماري، وياسون گهر تڙ کائي، آهيون مڙس مولائي.